مچو مرگ ہستے؟ ہستے واجہ ہو۔ او سلامتے؟ ہستے ہو۔ او تو چوکا؟ بلے۔ پانچ دانہ منی واسطہ بکش۔ پانچ دانہ واجہ؟ او، او۔ بلے۔ پانچ دانہ بکش او چو گڈ گڈ کن۔ بشر، او۔ نارشتے وڑے کی؟ او، او۔ بشر نارشتے وڑے کن، او۔ بشر۔ او، شر۔ بس انو کشان واجہ؟ او، دیر مکن منچو۔ بس انو کشان۔ شر۔ او۔ جوڑے، ہاں، جوڑے، ڈڈے، برابر ہے۔ ترا شاباش۔ ہاں۔ ٹیم ءَ بچار چیچکے 12 بج بوگی، ترا من گو ملا بیا نگبت من تو سامانی زوری، دا گوشت نگبت سر تو گو ملا بیا، تو گو ڈیکو زور گو۔ اے جنینا تو زانے کہ نگیشا۔ تو آیا کلا بدا دے تو بیات کی نے؟ ما اتکگاں او ٹیم بی وقت تو شے۔ نو، بے وقت دے، مرگ آرڈر داتا؟ او، او، آرڈر داتا، بس آئی تو لیک بس سر پاسو کی بزرتینگو۔ پاسوک شر من گو۔ ہاں۔ من گو پاسوک کی زورینگو، چکے شنکی ہستیں ڈلا گو کی۔ او۔ گوشی بیا کہ تئی نشارو، گوشی منا پسی گوشت وش نبی۔ ای دیکھ میں پسی گوشت نوا۔ نوا۔ ما تہا کپے پسی، منی ڈیکو کا ڈل جائی۔ او، ای نوا کمبا۔ او۔ نو ما مجبور بوتا، ما گو ما پاسوک کی زورینگو، ما گوشی ان ما پاسوک نوری۔ تو برو ککڑ بزور۔ بس شر گڑا ککڑ بزور۔ او، او، او۔ مشین اڈ کن، او۔ ٹماٹر، مماٹر، اے سامان زرتگا؟ اے زرتگا، او، او۔ دکانا زرتگا، برابر، او۔ چلیما زور کو منی ڈیکو بغیر چلیما نبیشو۔ او، چلیم منی الا ای بغیر چلیما ون نہ با۔ او۔ او۔ او، گڑا شر دیر مکا منچو، دیر مکا بو۔ اے کواشو۔ اما تو نگوشتا کہ من لوگا کمو دار بیاریں گو مال و دارے لیک بسر چت کو کری۔ تو نزانے لوگ دارا پکنک مزہ ہمیشی برو دار بچے۔ کوہ سرا کم کہ من بکپی کوہ سرا۔ نہ کپی۔ ترا ماشاءاللہ وتی نوادی نواسا گونا۔ ماشاءاللہ بکش، ماشاءاللہ بکش منی نواسا کا مگو۔ پیٹے و جنی گرے نیک بسر منی برگا ترا مرگی ابھی۔ من گو من زامات بی تو روچی پرو پکنڈائی پیدا کو۔ ترا من زامات کنی پریشان مبو۔ بیا من چو، بنے، بنے، برے، برے جلدی۔ یا قسمت نصیب گندے من نوکی جان پکنکا گو بی بی اللہ۔ کار نی، تو بس بگری، بس بزاں، بزاں ما پکنکی شمارا دا۔ ماشاءاللہ۔ او۔ او۔ سنبھل من چو، سنبھل، آستے آستے برو۔ کہ نزدیکانو۔ او۔ دم بو مارو۔ کنر او مچی من چو کنر بچنے او، کنر چنڈے بچنے کنر۔ نہ، نود نوئی نماسگا مزوگو کنر ای مار چنگا کھیلنا۔ بچہ مگوش، منی نماسگا مگوش، منا دل نبا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چوکاں گپڑ کی دار چتا، ماشاءاللہ۔ چنگی، من ڈیکو چتگا۔ تئی ڈیکو، تئی ڈیکو چنگی۔ منی چوکاں چتگا، ماشاءاللہ۔ بیا ایرکا بو، ایرکا دا۔ شاباش۔ برو بنندے، آپ بورے دم کنے، برو، برو بر۔ بنندے۔ بیا، بیا، بنند۔ شر کہ اللہ اور دا۔ مرگ آپی ورا، زمین آپی وا۔ او چونی وشی آپی، چونی وشی ہوری بوتا۔ او۔ اے ماگل کجا بیودا؟ اے ماگل گونڈو گونتا شو انگو۔ کاری نہ کنگو تا چی سر تا چی آنگو۔ نو نو کے بتا ترا۔ ٹیٹلی آس کے رحمت دلا میچیا۔ اے شما منی نام ءَ گرگا ئے؟ ما تئی نام کدی گے؟ شش بکا اشیاں۔ او بیاری۔ ماشاءاللہ، ہاں۔ ششتا۔ ماگل کجے؟ ما یک کوئی پٹنی من نگندنی، باریں دا ای شو منی لا چوکی ہمراہ تم گونڈو مونڈو شو کنرے چنگا۔ آئی اتر ننکے کتا گو۔ ٹماٹر بترسے، دا گوشت بشودے گو۔ گونا چوک، چوکا کو یکے۔ ترا و دل، ترا و دل نبی۔ او بلے کنری مونری چن تو۔ کنری چن و سک کسانی۔ اے دگہ چوک کجا، اے بچکو مچکو کجا؟ اندرو۔ بچکو، کواں بچکو؟ ہمے چوک موک میں کجا ہے، دا کس نی۔ ہاں، ہاں، سڑے نشتگاں۔ آو، دا شتا ترگا، ہاں؟ ہاں۔ آو۔ آو، سر۔ ہمارے ڈیکو۔ چھوڑ تے بیارے میں جند کا۔ چی ڈیکو؟ ششتگا، ہاں۔ ششتگا تو نگندے بھی ششتگا۔ آو۔ بارگا تو سوٹ ہے۔ کوئے بارگا سوٹ ہے، مدن چیز۔ چلا چلے۔ شپ رو چلا چل بی بی۔ بیا رحمت کمو روتا پا کمو نندی۔ او تو شے؟ او۔ او دمی کنی او۔ یا اللہ۔ یا اللہ، شکر مالک۔ اوف، اوف۔ موسم وش سرتے۔ ریچے، ہاں؟ او۔ وشی موسم، وشی مرچی۔ کو ڈولدار، ڈولدار۔ او، بچا، آپاں بچا کورےگاں، ماشاءاللہ۔ منی ڈیکو مرچی چو رو موی وشاں، گوشے ڈیکو او۔ مرچی ماشاءاللہ شوق تریں۔ او۔ او۔ او مرچی شوق ہے، آ روچی وہ زہر گپتگا، ڈمبرتگا۔ ورگا شوقی، ورگی واسطہ شوقی۔ او۔ انکل پکنک نام گپتا کم شوق، شوقی۔ شوقی۔ او دگہ حال نو تو، نو تو زاماتی بیالیں۔ نو بیالیں ترانگا نہیں نو۔ بچا رد نہ کپے، پدا گوتی تروال نہ دیے۔ اے نہ، نو منا بیزاریں۔ او۔ نو منا بیزاریں۔ کہ ما پلینی کنگا، پلینی کنگا، تے ترو پدا ڈومبلے بندی رو منی جانا، آندا گوڑا نو ما بزن دے گوڑ بی۔ اے نہ من ترانگا نو منا ہمارا دا تو کٹا رسیں۔ دگہ گپی انگو آنگو مجاں درمیانا۔ اے نہ گپ نہ۔ اے من نماسو کا اتکاں۔ او قسمت یا قسمت نصیب منا وتی گونڈی جنوک گون بی بی پکنکا۔ کار نہیں، کار نہیں، انشاءاللہ پریشان مبو۔ شمارا ما پکنکی دئیں۔ بلائیں ٹریں پکنکی ہمیں چکے نہیں شمارا دئیں ما۔ مارا بلے پسے بہ دے۔ اے پس تیار ہیں، برو انو تری بوجے۔ او پدا نیک بسر تے جان گوشی ما کوکڑ گوش پسے نہ وری۔ کارینگو۔ آئی واسطہ جدا ما کارینگو۔ بلے ترا ما پسا دئی، پسا بیار گو۔ او۔ او۔ بری مارا توارا، بری بری۔ آؤ۔ آؤ۔ آؤ، بری بری نزدیکترا۔ بسم اللہ۔ اللہ۔ تو نوکی دان شودگا ہے جنے وا؟ آو دان شودگا ما۔ آو نو بے ودے دستاں کمکے چلائنے، او نو بے ودے چوکری گونڈواں شودک باں۔ تئی ما تا گیش چلیم ما نبی نشتا کٹک کٹک کی پریں بس نہ کنے۔ مچی بے کا چلیم کشی۔ آو دانے او کنورے او آپی او۔ آو شریں۔ آو زوت کنے، زوت کنے چوکاں گونڈے نہ شودک باں بزگاں بے ودے زوت کنے ما۔ اے کجا شتاں باریں؟ مگل بے شمے چم راستگا مر چطوراں، سورا وادگا چطوراں۔ بچاری باری۔ شر ماشاءاللہ۔ شر۔ او۔ تو نارشتگ راتگ زبرے۔ دپا چو مردمی نہ اگاں سور بہ بنگا تم جندا جا بر دن بے عزت کا۔ شر ہاں۔ ہاں۔ انگت بہتر۔ ادے کنڈ جام شودے۔ ہن مچ جام شودے شما کلگ پشا کی گی جان مشودے شما مات گونا میں سر پد جا کی بی۔ بنندے جان مشودے سرتی۔ انا جان شودے مار کلگ پشا نگی۔ نہ جان مشودے نیک بت جان مشودے شما جگی تو شیطانی علی نکلے وا۔ اے کوئی جان مشود سرتی کو آپ قربانا۔ شری جان شودے برو وتر سنبھالے آو بوٹ بوٹ کش شری برو گرا۔ پشکا کش بلے آو نمیسی نہ وتارا۔ رحمت نماسا رحمت وڑی جائے گا ملندے۔ ہاں، بلے جان شودے گونڈو۔ سردی، سردی۔ جان شودے گرا برو۔ جندا پچ۔ تا پچ رحمت را دو شی بینگی بچار۔ شو بینگی چارگا۔ بینگی گرگا شتا؟ بینگی گرگا۔ اے بارے بینگی گے نہ سگ سگ دھکا گڑسا۔ گندے بین باگس کے وارت دا دیوی چی ٹوپو بی بی۔ ما نزانی وزن تئی مرد را داتا۔ منی مرد راز کپتا تی مرد لٹ کار جی ہرچی تئی مرد گوشی ہما وڑ کن۔ مرد ودا کپی پادی پروشی۔ بزگ کشرا دپشا۔ تئی مرد گو کہ منا کلگے، من بینگی گرم بدے۔ منی مرد کلگ 12 ماہ نیلی۔ سوپ گراد بدے بلو، ازگند بدے بلو۔ مالا تمبولا کہ ازگند بگرادے ہمیشہ ماری چی۔ ترا تمبولا کا ماتا پر میں بلو۔ ہمیں نگلا دور دن جاگ یک کپی پادی پروشتی۔ ماتا تمبولا کہ ازگند پورچی گرادے ہمیشہ ماری چی تی۔ بنے سیل کرنے۔ ڈاکٹر دوا والے تک بینے سی بے کول لگا۔ برنے۔ کجا گروے؟ ایگو کولر مولر چارنے۔ بیا گونڈو رو نے کناری چارنے۔ بیا چکا۔ بالاچ، آپ سنبھال۔ بیا، بیا، بیا۔ کنر دانگی نے۔ چنڈے کا ماما۔ بچا سنبھال تو سب پوشی۔ رحمت سجو تی لشکر گون مچی چنی۔ میں یا نماز گیا نیات گو ماشاءاللہ رحمت سجو نماز گم دا ما یا دانگی نگندی۔ رحمت سب پوشی تورا۔ مرچی من کیا تئی مات سر پوشی؟ اما دورا یا۔ ہاں۔ او بابی۔ ما زان ما لگی۔ گونڈو ڈوک مجنے۔ یا، یہ سجی سنگا کپگا۔ یا کرا بیم باری یہ دپ پچ مارا علاج کن گا نا۔ رحمت انگا۔ نسرین علاج کن۔ بالاچ چیرا دورا بالاچ۔ بالاچ۔ بے جنتی روکی۔ یا۔ چی کپتا؟ چرا مارو؟ سنبھال، سنبھال۔ یہ نیت کانگو۔ انہیں کاٹے کہ بے چنڈنتی۔ انہیں کاٹے کن۔ یہ میں سرا پروشاں یہ۔ اے رحمت۔ رحمت سجی ہوتی نماز زورتگم گو۔ سنبھال۔ ٹکولر چنک۔ ماگلا رحمت نہ؟ انا رحمت۔ کجی؟ ہاں، سرگ ظاہر ہیں۔ اے رحمت نہ ناصر ہیں۔ ہاں، ناصر ہیں۔ ہاں۔ اے بارے کجا سر بی نہ گن نہ گند تو، تو کوئی لیٹ مگی شر بی بلائی۔ دپ چا شگائے؟ آؤ۔ اے دپ پچ باری دا بینا گیگا انا من کیا لائی دا درچ کے سرچ کپی پادی پروشی۔ چونے وشی نو بل سبار کے ٹی وی انگا گاری۔ ہاں جنے۔ چوکا سنبھال بو دیما نہ کپے کپے۔ او زہیر جان، پشتا کنز۔ پشتا بو۔ گونڈو راتے دا پچ چارتا من کیا درچ کے سرا کپتا بار دستی پروشتگی، پادی پروشتگی۔ دا پچ زن ترا حال نہ دا تو شو۔ منا کجا حال دم بیچارہ۔ منا دم جنی یہ حساب کا کہ منا حال دم تو رو۔ اے چونے مرد مرچن درکاں جاگے رواں حال نہ دیاں لوگاں، مردماں اے چال نہ دیاں، ما نزانی کوا شتا۔ انا کہتے، منے پھر مرد۔ کہتے، کہتے نو سوار گٹے میں گونڈو شدا کوشتا کے۔ شدی کا، اتر نو کے کتا۔ پھر ما شما ورنے۔ تی مرد بارک تو شی کرنے گو۔ منی برگم سبارگ بی بی۔ اے کم ایر کن چوشار نہ۔ یعنی چوشار نہ، ما ایر کن۔ میں نہ رندا گوشی بورتگی کو ٹیکنیکا ہم سبارگی کتا۔ چوکا شر۔ او، ہمیشی بزاں۔ ہاں، بارے تو حالاں بدے منچو، اے گاڑیانی حساب کتاب چطورے بارے، اے ٹیل میل ایشاں فائدہ ہے ما انا؟ فائدہ ہے، واجہ ما شر ہیں۔ ہاؤ، ہاں۔ کہ وتارا ٹوکنے بی بی تو وا ڈیور بھی شر ہیں۔ ہاؤ۔ 10، 15 بچی۔ ہاں، گڑا ڈیور شر ہیں۔ گون بی بی تو ٹوکن باب زرے فائدہ نہیں۔ گڑا نہ بچی، ہاؤ۔ نہ بچی جیو۔ او، ما، من چو دلمانگ تا چونائیا۔ من گو گاڑی زوری، پدا اے دپو او منی تام غیرت کشتا تو گاڑی بزور، گاڑی بزور۔ ما ہمے گاڑی من چین کت نہ کنیں، من گوشتا زوری یکی ڈریوری دیں۔ گڑا چطور، چطور اے بارے منا ایشا کم سر سوج بکن، اے ڈریوری، ڈریور چچو دیگا ہے؟ اے ناکو، ڈیور فائدہ نہیں۔ او، ہاں؟ ڈیور نہ بچی۔ او۔ ڈیور نہ سنبھالاں۔ تو 15,000 ڈیور آ دیا، روئے دا کہتے ہیں، 5، 3,000 تی 10,000۔ او۔ دائنا گاڑی ہوا۔ ہو، اے گپ تو اے تو راست گوشے، او، ڈرائیور فائدہ نہیں، بلے ما و گاڑی چلائیں تو نہ کنے، مارا اے گونڈلکیں گاڑی گونی، ما و نزانی ما چطور رویں، مارا اے نیلم بارے دیم، بارا دیم، ما اے گاڑی نزانی، ما چو دل مانگا کہ بارے ما ڈرائیور چر، تو بارے بچار گو شر لکیں گاڑی، چو شر لکیں نہیں بی، بچار گو بارے گاڑی پما۔ گاڑی ما چاراں سنبھالا، فائدہ نہیں، گڑا من 2,000 چاراں شر نہیں۔ 2,000 شتر، ہاں؟ جی ہاں، 2,000 شتر نہ کو۔ اچھا، گوشی زمباد اے مچیں سجے زمباد زمباد نہ کو، روچی یکی بن کنگا رہا۔ بن کنا؟ ہاؤ۔ ہاں۔ 2,000 کوانی گاڑیاں قدیمی شرتراں۔ 2,000، آ ودی ما چو کسان بوتگیں، 2,000 ہمیں روڈا ترتگا، بار بوتگا، لوڈ بوتگا۔ ہاؤ، 2,000 دیرگیں گاڑی، موریں گاڑی، ہاؤ۔ ہاؤ، 2,000 میں چاراں گڑا۔ ہاں، شریں، ہاؤ، 2,000 بچار پما گڑا۔ تو شر لکیں نبی، نوکیں نبی، زر مسئلہ نہیں۔ ہاؤ۔ قیمت ہرچی کم زوری نہیں۔ بارے میں جست پد اے کرا، ناصر کرا کیا؟ اصلی ناصر کرا، ہاں؟ یہ میں ناصر جان ہے، ہاں؟ ہاں، ناصر واجد ناکو ہے۔ ہاں۔ شر بارے تو جستی بکن، او ڈریوری شر لکیں بچار گوں پما گڑا۔ بارے میں جست پد اے کنا، پتر حال ہی دیاں گڑا۔ دو کلدار کوئی ہستی، گنوک 2,000 زوری، زمباد زوری، تو نو 2,000 چی کنے؟ جا تئی مرد پورا ہچ نزان پورا پسے وا۔ انچو تو پسے کو تشی ہچ نزان پورا۔ بل 2,000 زور دپ چلانی بلکہ۔ دپ پچ کوا چلائے تو کا؟ بلے دپ پچ چلانی۔ سیران دارے سر کپتا دپ پچ۔ دپ پچ نو، دپ پچ معلومات بتا رے، سواری کجا 2,000 چلانا۔ آ بلے ارے بوتا، اے گاڑی، گاڑی چلانا گزا۔ دپ پچ۔ او، بزاں ہمے وڑیں، او، اے گاڑی کہ چدا رواں گڑا ادا چہ زوری برو ڈائریکٹ لوڈ کنو پدا بیا، اے ہمے وڑے راہ۔ اناں ناکو وقت وڑا نہیں۔ ہاں۔ مرچا ٹوکن نہیں۔ بغیر ٹوکن تو نیلی رہوگا۔ وقت زمانہ وڑا نہیں۔ اے چطور اے؟ اے ما پرچی ترا دن تو پرچی گوں بھی ترا گوزگا نیلی آ گورا۔ نیلی؟ نیلی۔ آو، اے ہما وقت وڑا نہیں۔ وقت وڑا نہیں، وقت شر مرد شتو آد مرچاں آ وڑ نہیں۔ آو، دا یک ٹوکنی بغیر نو پدا برو۔ ٹوکنی بغیر نو برو ترا کیلی۔ آو۔ اے شناس کارڈ چاری ہو؟ ہاں، شناس کارڈ چاری تو پرچی دان تو پرچی دان۔ ترا کیلی گوزگا۔ ہاں۔ سوری کن 2,000 زوری، زمباد زوری، تو نو چی کن 2,000 زمباد؟ ہمیش کسان دی گاڑی شر میں سواریا۔ گڑا بیلے زوری کاروبار کا شر نہ جانے؟ بیلے زوری۔ دپ چہ گنوک کتگ گاڑی بزور۔ دپ چہ گنوک نہ کتگ، تے مچو کاروبار کی مچو لے تو۔ کاروبار اللہ تعالی داتا۔ زنا دپ چہ چلائینی۔ رحمت اللہ تعالی داتا چوکی ولایتان رحمت کاروبار۔ گڑا چوکن وتی رحمت واو کاروبار بکا بعد ہم دا بل کاروبار کے چلائے لے تو۔ پیری مرد تو کاروبار تو کا۔ او بزاں ای ٹوکن ہمودا ایران لوٹتے انا ہمینگو۔ انا ہمدا پاکستان ءَ۔ ادا گڑا شناس کارڈ نہ چاری؟ انا نا، شناس کارڈ نہیں۔ او۔ ٹوکن ماہ رند یبرے کیت۔ او، او۔ او دگہ چاکری تو بہا بزور۔ پدا ٹوکنی بہا بزور۔ بہا بزور، او۔ دگہ جاگہ۔ ٹوکن چی چکیں گڑا زانا؟ ٹوکن 40,000، 50,000۔ ماشاءاللہ، یہ ٹوکنی 50,000 بزور گڑا او۔ چی بچی؟ نہ بچی۔ نہ بچی او۔ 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 ادا سوبارا تیار را۔ شدیکے؟ اللہ۔ رحمت! چک شدیکا بچے بیچاری۔ چک شدیکا بچا بٹ مٹ بچار بر تیار نا۔ رحمان نشتہ دیوانہ تعریف تعریف چکے داتا، کجا چکانی ہوشائی۔ 2,000 نزوری سر پروشی۔ جن تو وبر بٹ بچا گڑا۔ ہاں۔ رحمت بچار تو وبر بچارے۔ رحمت۔ او۔ برن بے وقت رند گونڈو سرد کن۔ رویں بے وھدی شما ترتے کنر منر چے تو وا؟ ما او ترتگی او۔ شر۔ او رویں سامان مامانا چنی گاڑی اکنی گڑا رویں۔ ناکو شما بر سامان ما 2000 اکنا شما کسانے گاڑی شما او۔ شما روان بے ما رندا وتی وڑا سامان کاریں گو شما برے۔ شما پیسر بے او شما روان بے شما کسانے گاڑی ما سامان 2000 اکنا۔ ہاں، شر منچو۔ او شر سامان بچنے۔ پدا اما بیا۔ سامان ما وکار۔ او ما پیسر گڑا۔ او، بسم اللہ کنے برنے۔ یا اللہ۔ ہمے چیز زرتا گو درو۔ درو ایرا۔ چلیم، چلیم زور گو۔ آو دا ایری۔ ہاں۔ چلیم بل بی یار بی شات تئی ما سوتک بی۔ گونڈو توار کنے۔ بیا بالاچ، بیا رونے۔